ሻሎም ሻሎም ቅዱሳን ናይ እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ንዓኻትኩም ይኹን ከመይ ኣለኹ ሰናይ ድማዓት ንሪኦ ቅዱሳን ብዛዕባ ሰማያዊ ቤት ፍርዲ ድብል ክኸውን እዩ ከምቲ ምድራዊ ቤት ፍርዲ ደሎ ከምኡ ከዓ ሰማያዊ ቤት ፍርዲ ደሎ ቅድሚ እግዚአብሔር ማለት እዩ እግዚአብሔር ገበነኛታት ኣለዉዎ እግዚአብሔር ኣምላኽ ነፃ ውፃኣት ኣለዉዎ እሱራት ኣለዉዎ ፍትሓት ኣለዉዎ ነገዛሩስ መንግስ ስለዘላቶ ማለት እዩ አነ ንስኻትኩምን ሓደ እዋን ብመሰረት ዘፈጥረት ሓደ 16 ክሳብ 18 ከም መልክዕን ምስሊን ኣምላኽን ተፈጥርና ግና ኸ ብመሰረት ሮሜ 5 ምዕራፍ ካብ 12 ክሳብ 17 ኣቦናን ዘርእናን ዋናናን ስለዝኾነ ኣዳም ዝበሃል ኣብ ውሽጢ ኮይና ብዝገበርና ገበርን ዓመፅ ልክዕ ከምቲ ሰይጣን ካብ መንግስተ ሰማይ ካብ ላዕሊ ፃሕ ብሉ ተደርበየ ኣነ ንስኻትኩም ከዓ ዘፍጥረት 3:24 ገበን ስለተረኽበና ካብ ገነት ኤደን ተባሪርና ስለዚ ናይ ኣምላኽ ፀላእቲ ኮይና ንመላለስ ነርና የብለና ኣብ ሮሜ 8:6 ኤፌሶን 2:1-4 ፍፁም ፀላእቲ ኣምላኽ ኮይና ንመላለስ ነርና ስለዚ ሰማያዊ ቤት ፍርዲ ብዛዕባና ዘሕለፉ ብይን ወይ ብዛዕባና ዘሕለፉ ትእዛዝ ወይ ብዛዕባና ዘሕለፉ መቕፃዕቲ ንሓዋሩ ካብ ገፅ ኣምላኽ ተፈልዮም ይሙቱ ቀላይ ሓዊ ከዓ ደርቦ እዩ ዝብል ነበረ እዚ ግን እግዚኣብሔር መጀመርያ ዕላሙ እዩ ነበረን ማቴዎስ 25:41 ብዛዕባ ቃላይ ሓዊ ክዛረብ ከሎ መፅሓፍ ቅዱስ ንሰይጣን ንመላእኽትን ተዳለወ እዩ ዝብለና ናይ እግዚኣብሔር ኣጀንዳ እዩ ነበረን ብፍቓድና ኣብ ምኹርን ኣጀንዳ ሰይጣን ሰኣተና ግን ተደርቢና ንሓዋ መቕፃዕቲ ተወሲኑ ሰማያዊ ቤት ፍርዲ ኣብ ቅድሚ መላእኽቲ ኮይኑ ኣዋጅ ኣውጁ ቃላይ ሓዊ ክንድርበ ተወሲኑ ገበነኛታት ተባሂሉ ማለት እዩ መዓስ ብዘርአ ናይ ኣዳም ጥራይ ናይ ሙሴ ሕግን ዝወፀ እውን እስራኤላውያን ብቐጥታ ምልከቶ እምበር ብተዘዋወርና ኣነ ዝምልከተና ዝኾነ ካብቲ 612 ሕግታት ኣምላኽ ከዓ ኩሉ ምሰፍረስና ከዓ ትሕጊ በዕሉ ከዓ ትሕጊ ናይ ሙሴ ሕጊ በዕሉ ሕጊ በዕሉ ከዓ ፈትሹ መርሚሩ ገበነኛታት ኢሉ ከዓ ሂብና ሽ ስለዚ ትዘርእና ገበነኛ ነይሩ ተግባርና ብሕጊ ከዓ ገበነኛታት ነርና ኣብ ቅድሚ ቤት ፍርዲ ምስ ቀረብና ገበነኛታት ተባሂሉ ፋይል ምስ ተገንፀለ ንቐለይ ሓዊ ክንደርበ ተወሲኑ ተበይኑ ናይ ሰማይ ፋይል ተዓፅዩ ሃሌሉያ ኢየሱስ ዝበሃል እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ዝበሃል ሓደ ኣካል ግና ናይ ብሙሉኦም ናይ ዞም ሰባት እዚኦም ገመን ኣነ ክወስደ ኢሉ ናይ ዝሓለፈ ዘመን ናይ ዘሎ ናይ ዝመፅእ ጌርካዮ ተበለ ኣስተውዕሉ ዘዘዘሎ ቃል ልውፃ ዘለኹ እዎ ጌር ኣነ ጌር ከም ዝገበሮ ኮይኑ ኣክት ንሶም ነፃ ውፁ ጥራይ ውዕለታ ከም ዝኽፈልኩሎም ጥራይ ዋጋ ከም ዝኽፈልኩሎም ደመይ ክስክስ ከም ዘለኹ ድሕር ተቐቢሎምን ነፃ ወፅዮ ምስም ንሓዋር ዋጋ ከፊለ እዩ ኢሉ ኣነ ቅፅዖ ኢሉ ትምጥስያስ 53:10 ትምጥስያስ 53:45 ቀጥቂጥዎ እግዚኣብሔር ሃና ነድሪ ውፅኡ ቁጥዑ ውፅኡ ናባይን ናባኻን ናብ ዘርኢ ዘርእናን ዝተሓስበ ንገበነኛ ድቕፃዕ መውፃዕቲ እሱ ወሲዱ ማ ኢሉ ብምሉ ፊልጵ 2:9-10 ክትቀተል ኢኻ እወ ክትግረፍ ኢኻ ክትመውት ኢኻ ተዋ እወ ናይ ሰባ ማወታ እወ መይቱ ክርስቶስ የሱስ ብሙሉ እቲ ዋጋ ከፊሉ ንሲኦል ከይተረፈ ክኢሉ ማለት እዩ ታይ መንዳ ክሂልና ሲኦል ድሕ ካብ ሲኦል ነፃ ወፅና ተቐበሉኒ ዘበሉ ስለዝበለ ሽዑ እግዚኣብሔር ሕጂ ስምዑኒ ሓቀኛ ስለዝኾነ ስለዘይሕሱ ፍትሒ ስለዘየዛብዕ ሓቀኛ ፈራሪ ስለዝኾነ ንክርስቶስ ሰዓቦ ዘበለ እቲ ናይ ሰማይ ቤት ፍርታ ኢሉ ነፃ እዩ ካብ ገበን እዩ ካልእ ኣካል ወሲድዎ እዩ ገበኑ ካልእ ሓጢያት ወሲዱ ካልእ ኣካል ወሲዱ እዩ ሓጢያቱ እቲ ሕጊ ድኸሰሶ እቲ ቤት ፍርዲ ሰማያዊ ፋይል ተዓፀነ ከፊቱ ካልእ ኣካል ወፅዖ ወሲድዎ እዩ ስኻትኩም ነፃ ኢኹም ኢልና ካብ ሕጂ ኒው ኣም ቶኪን ኣባውት ጃስቲስ በዓል ሃገር ኣሜሪካ ጃስቲስ ተሎም ጃስቲስ እዩ እቲ ጃስቲስ ጃስቲፋይድ ኮይና ብለካ ሮሚ 5:1-2 ብደሙ ፀዲቕና ማለት ጃስቲፋይድ ንፁሃን ኮይና ረሳሕ ተባህለ ሶሪ ቅሬታ ጠቓል ጥቀመላ ገበነኛ ክፉእ ዓለወኛ ተባህለ ከመን ክርስቶስ ናተ እናትኩምን ሂወት ናብኡ ወሲድዋ ናተ ሂወት ንዓና ይልና እዚኡ ሓደ ክውፃካ ኣም ጃስቲፋይድ በል ነፃ ወፅአ ያ ኣነ ፀሪአ ፀዲቀ የ ኦ ስለ ፀለኻ ኖኖ ስለ ፆምካ ኖው ገፃ ኣምላኽ ስለዘለካ ኖው ፅሩያት ልብን ኣምላኽ ርእዎም ልብያን ፀሓኒ ኣይትነፀኒ ካታ ሮሜ 15:8-9 ብእምነት ልቦም ሰምፂ ይበለ በዚ ደም ዝሓለፈ ዝኣመን እውን እዚ ደም ልቦም ነፅእ ኢልካ
justified كوين كتاريخ أملاك رأيك خلص كم صادق إزريك فتصوم مخانك عبر كم زي بلك تناتك قفل مفلك زقو روز اللخون سحالف كون سعينو وود نود خد كتخلص حتى عندات رأي غد كتو ناتي نات كان نايز حالف نايزول نايز مات تلزي رومي ربعة إسر حموشين صادق نابلك تمرني فتش الناك زي أبس أبساسي إنرنا أبلكم اللخ إفشن حد ربعة من قبل قدسان جيرخ أربع مئات لك إفشن حموشة سر حموشة كس إسران شو عتر صحات يبل بك دقل دبعل أت أرخصت نزمة سلك هلو أنا أكلو دم أفسل لك أتنات ناخد أتلك أبيوس تسعينو نايز حلف نايز أبيوس تسعينو تفريدو تقد كتو تفريدوس أنا نسخت متن كيل فرد سماو سماو بيتفرد محتم جيروك زي أبي تايلو تصدي قميم تقدي سوميم دي حينوميم بأر كريستوس كسع كنز واقع خفي ذلك أذا حتو زي أحدكم حادث سب كم ما كلنا خلص سمع دلنا سبي قتل أما من استقاط حي رأته بيتفردي نخدع عمت أبقى لقل عاد نهيل كتي تفرد أبقى لقل عاد شو أخطاء ترسو كتير كها أبقى لقل عاد عاد حانو بيتفرد ما تهو قانس لدي ترفكا كفردك أخو الكل خالق سمج نتسب لقوة الكوس آني وآني دي لك دا حان عخائلو آني إن عيسر نيلوم نعوون دحر أسيرهم مقطع عطسهم عنهم سودة تاندو لخان عخ يو أر في ساعتا ما تعطلو دقن يقوم أسرين يوانا كتا ما أسر تسنح يسوس كريستوس حتياتنا بمولو أم مسك المقطع عطوسي الدومو سيسوه حجيقن رأي تانا تبهلنا نصحان هنا تبهلنا أسو تقود كتو نصحان كابت قبنة نصحاننا تالي إيتيقن ولا حدا ممكن محجي قبنة غيرو ما يفوتونيهم نصحان يكبلنا كتسنيرو سلس تمع التمس تس أجن تقبلنا يا تبع هلا ما تنا بحق أشي قبلنا يا تبع إحنا تتبع هلا نصحى نصارك أنا في تسمع تبع هلا سمعوا بيت فردي لازم تصحك بس رومي حمش عصر شو عتة سلك أطوها هي بكام لك سياسة لست عصر تنت أدع فرق قبل خالد والعمو تعويت كابل لك قال لها تخلت عصر شو شيء بوت أديك كام لك رومي ربعة تعصر حمشة بوت أديك كام لك رومي سلس تعصر ربعة تنت أديك أنا بتصدق بخوم لك كلايت متسحرت جعت بتصدق أملاخ تصدق أنا لك في توصل لست حمشة بتصدق أملاخ بر بقبل أي تصدق أنا لك قدوسان قدوسان تبارا بربنايت سرق عصويلو نصي هيل كامن قدوس هيل كامن إيه كريستوس كفيلو سمعوا بيت فردك زي أبير بعلو فرملو دسي فالكم كم زبان ده دحر أنا يسوس بزخوف ولو واقع بزدومي الدم ناي سمع بيت فرد بيين اللي أنا تصديق أنا تقديسي أنا تحديسي أنا فتصم تقيري كاو تلعلي بكريستوس تمليئي ندباتنا دحر حابريتا خلط سليو ناك زيابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان لما معالتي انريو ناك زيابير حساب مال اختمد حانس لزخوني نخول سو كتب صحوة دليا اللخ كنت ادق انتاي كنقبرا لنا زبليو بما سرطو كنفولتون كردون زقبان حكي كلتا عينة صدكي دولو رومي عسراي معراف كاب حدق سا عربعتن فيليبي سالساي معراف كاب حموشتق ساب عسرتن تقميتان اللواتن صدكتين قدامي عينة صدقي ناي سب صدقي بحال سب زغبرو صدقي غيرو زوم صو صدقي قال اي عينة صدق املاخ ناتو صدق خينا انكايلو زبكا صدقي بهياب ملكيح امبار اب قدم غزي ابير كتر اينا تخل اب قدم غزي ابير كتتونا تخل املاخ ناتو صدق مسحبكا ناتو صدق مسرا ايمبر ناي سب صدق غزي ابير تنبيت اسياس سوسان 4 فقر 6 صدقنا نحنا زغبرنا يو يلو اسياس صيق شرقيو دربيو قدم املاخ فنفوني لو تزاري بوي موزاني املاخ صدقت را يبقى ما املاخ تر ان خاب كنت بخمي كنقبلا قال شو عتنت بخزارب كم زي كونمو تحنت دخونت نجر كن كزاربك قطر حاده هيمانو تاو سب مخان ني هيمانو سب مخان هيمانو تك مخبر عتيت كم حز هيمانو تكاسي ذا صدق زي ايتو بكاني انا امنت علني هيمانو تعلني زي حزي يدلو خو امنتن هيمانو تنكن ابقد ما املاخ صدق هوبن ايكلني قالوا اوتنا بتفعلي بيت امنت حيمان الدلو سبات ايكلني ناتو وانجيل يوحنس سلسه معرف كاب حدا 16 نهايه مانوت مراحي نهايه مصحف قدس ممهر نابيوس مصنتا الو يسوع كريستوس كام ماين كام منفسن تري توليدكا بزي حسك يدلخا منجس السماك تاتو اي تخلني كتري اي تخلك تاتو اي تخلي سمبيدو قال اي نطفي صبق انت غبركو تبلو سبات صبق انت غبركو نبل سبات صبق سناي تغبار اقنو املاح قبلو اوه ني املاح صدق هو بنا غنا كيلني غبر حوارات اسرا مراكب حد 14 حد قرنيولو شموس غبار سناي نيريلو مسح قدس ندخاتاتي موصوت نيريلو
أملاخ تتجبر النجار تقبلوه من قصة ما يكتب توصل زي كالجن وانجيل كنجر كاب يترز بهات أو عكاه وانجيل سمع مجمرا عي تقبل النور دي تقبل ليدو كدسان سهل ساينة تبي أصلت أنس لزلنا أبناي بيت مرت خوينا بصراحة خوينا بصراحة علم خوين خال أبهاي ما نتواصلت أن خوين خال أصلت أن مهلاونا نتاني أملاخ تلك أيه بنا من قصة أملاخ يتوالنا إذا بقولكم جبرها وارد عصر براك وحدس أربعة أو كرنيروس بعصلت أن يريز بلكم جين من قصة أملاخ كأتوني أملاخ تلك قبل كأيت خاله روماو سباعي كأمات وش من عبارة فرسي دشيا قال لكم تروماو سباعي نيوستا دي كبولنا بسماعي كأتي كاله رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنا مجنزب دقتو أب هبت دقتو هبت جنزب انتريت النواتن أتمنى نوابره أروى استوت أجبر خال خون أبز حتى أرهيوه من قصة سماعي كأتو كاني أملاخ تلك هو بكاجنا كدني ماركوس عصر يعرف رأيه خب حموشة جميركم تعب كم سباعي كل دخات الشيء كاس عبد نسوله عند حزن خدي إزبلك يسوس تحرق تزار برأيه أب هبتهم زو كله جنزب زلوهم هبتي كون أنت تسأل إدلله أب جنزبهم زو كله خمسة دخات سباعي من قصة أملاخ كم زي أتو نقركم على خلو قدسان حموشة ينتبي إنه بلون نحنا معالتي فردنا خوين سمعنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي ويمس موتنا شو عش أو دي الناس كأتوا الناس اللي من قصة ما يندبل نو ما صح كل سوين قلوا هانس حامش هم عرف شارش هم عرف تأيدوا الكزارب كله بقلت إيه ودي زل وهي وتعلو وين قلوا هانس سلس سلس عن شديشتن ودي زي بقول لكن قطع عملاق قبل علينا برمبر نهي وتكتو أيري أنا وين قلوا هانس حامش عسان أربعة تنكس عسان حامشين عليه سمع بتلا أخن إذا أمن نازل علم هي وتعلاته تدي سمع عني عليه سمع بس لا أخن إذا أمن عايز الألم يوت علاته ده حتى زاربا زاربا قوي تيس كرسوس أتي ود أملاخ لذي أمن أجن درو تفريد والله وانجيل خان سلسته كعصر تحمش سبع عصر شو عته بود زي أمن حكي تفريد والله حدا معطي كنا أبزو خلصي تعدلت النوع زبالس أبزو خلو تفريد والله ما عدل على وده هو خمسة فرز أنا تأخوت سلزو قدوس عن تايني بلالنا أيمن نعزي أبير بيتسب سمع نزبلكم بملؤكم ناملح عين تصلك دا خمي كيرنا نكبل انا خيل استوع علتاي لكم عنتوي تقدامي سريح كاتم صيا موزم صادق انا دبهالو خدا صبو موزم دصركو سناي زغبر خ صبو كابسب نسبت وداديرو تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابزم درست غبرو صدقي او اغزابير يسمعو يريو خا اسبخه اللهو منغست سماي دا اكل أبتنا إخزي أبير تعدى زفان دا أكل أبتك زي أبير فتش ما بزيك ربرهان تقومي تقولو لك كأتوا كايك إلنيو أو كبيديو حنتق ألكم بلكم إيوب عسران حموشتان ناتو خبدت كرد دقان نامو أو قد سكاخت كأرب كم زي تخيل أنا قرر كم زي كأل نسخاتكم كتقربو خم زي تخيلو سب ناب أطوري لخ أطخم زي كأل بسان ناي تقبارو خواني بناتو من كسر أسكن رأي إيوب عسران حموشتان كاب حادة ملكن رعدن ناتو أب أريام سلامي قبر نسراويتو قصرم زخل من الله برهانو زي برق أخماني سبدا كميلو كدما أملاك تصدق ولد سبيت خميلو نسخ خون خل أشون قايد سبز حسخة ود سبزي إب إبسي إنه ورحو قدميقا أيت برهن كواختونا وكدمي سورياتا يكونان أو ماي جاد كوخب كمان وكدمي سريتي كونتين لك برهانات بمول أنزل دي مقدرة أخوانا كلهم صحتها كونان يعني أنت كذي أبير حتى أتمر أي صوري هاتين أي نايسب كوينا أي نايسب نايت غيرنا أي تخلني خم نقص أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق كتريد توكا تاني أملاك صدق خد أخمي كن كبلا زي أدولكم يسوس وانجيلو هانس عصر تربعة شديد شخم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب زنوجركم بمولو كأتوا دخل سبيل لني تما قد أنا نعنا باي سلازي ماتي وس عصر تحد إسران شو مونتن أتو متتسعرو أنتي جنبر نتسعر من قصة سمعك تأتو أنتي كتجبر تسعرو سلك أملاك تقبلو قط أملاك تريو أبز مدري تسعرو ذا لهم أي كأني لو نبأي نوع مجمري أنا خبرفكم سلازي جبرها وراء أربعة عصر تغلطة بقوق كن دحين إن خال أفتحت سمعي نخال أي توهب نمو نخال تمل قال كتو أتمل مدحان بحدا خال كتو يلبون سلازي إجزي أبي ربو ناتو تصدق من هو نودو هيو تايلو هبل لي تقبل لك كذب له ناتي تصدق هبمو
تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخري يخلوا فتا ابدق سماي ناي ابو صدق لك كاديو اذا ناي ابو صدق خن من يون ودو هيونا مدري نستقبل لك زبل حبل ليلو لوما انا يسوس قبول خلي سرحي فصم جبرني كني تلك لك يسوس سلاكم زموت كان كم تسقل كان كم تتسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابيناي بوت حليهم اذا زو زار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليت ودلخ صلو صلي زعما عتي تحلفكم بليز كذكروا بحما عيدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زول غويتا يسوس يمسكنك الله قالك اسمع غزي استذهب كاني انا حتي اتنياي يناخه نسغاس ليك تبل قام سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كانت سيكاون ابيمان املاح كم زلخا وملو قلب يامن بافيكا يمسكر الله غويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانه داغم توليد حتي فطرت كوينه بسم يسوس امين زغبر كاز باملاح يسوس كريستوس ارتولد لغزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو اب لوقاس 173 ترينا 74 975 بقدسنا بصدقن بخلو علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنملخو اينا نكريستيانات موغا تدالو كابت بوزح غلشو اتفلاطات لو مشت كزاربي قطري حاجه نكريستيانات موغا اب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كدون زحز سيطان زدالو واتمت فرحات زبهات ايو سلام لاخ مسرد جن نفرحات نايق الزارة اسمالسة اللوو اقزي ابير نخلو مكرا موتس اسل ازلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي اب حلو تاريخ كازوه دكاين نايقا لو صوات ودكتن اب قمتيوتي نقدميت كي تخييد ما اسرت دغبر فلاصايو كاب سيطان زدالو وصمد ناي فرحات جن حزب املاح نتا زوتقلو مغدي الله مصحق زارب كلو قدام يوحنس 4:18 فرحات سقاي ترايده مصيل الناس سقاي زمبركاي كتاب فقره فصمت جنا نفرحات اوطيا تبارورو مالك فصمتن ملئتن املاح فقره ترداتو املاح كم زفقرو املاح كم زقدسلو املاح كم زحللو يحلفون صلاي كم زيهو زعمن زردان سبجن ناي فرحات منفس الجسو كم فقد املاح نقدميتنا خدي يزاربن يغبرن يسرحن يغلغلن بر بحلف تاريخو ايتحز كلاي الكريستيانات عتيد الحزم ويدما كان منغس سيطان زلك فلاصا كونن يزبلو وي كونن امصح قدوس كلاي قرنطوس 36 موسي زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملئن كونن حمز نبر ايوز زارب ويدما تاغلغلو تتنا كونن اغلغلو تيلولو مصحف زارب كله كونني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بزه حسن كايو جيغا بزه غبر كايو جيغا وي دخامن ودقتن انا تسع داي سبات افتخاري هونه حدا حدا جيجو سبات ممهران نكمو وي دمان غزارس امرخا تورمونت دا غبره زساقيكا هوينو يخوننا كايو مصحف زارب كله رومي 8 حدن كلتن اتوم ا كريستوس يزلو كونني يبلو مقدم بالو حوار باولوس ابرومي 9:24-25 حق املاح تزاز املاح فقد املاح كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي ابرومي 8:1 منفس قدس مصي خمزيلو نتوم هيوتوم ا كريستوس تصورت كونني يبلو من الو مغنياتو كريستوس يس امسكل نعين نعاقاتكم انكمل حنس ابو سلو تخوننا رومي شو منتقب حادث قع سلسته امسكل كابلنا مصحى قدوس بمسكال سقو احلفو بمهاب ها نحات يتبع لكم ننوئيو كريستوس ابقن ما املاح سلز رأيلك كريئلك خلناتك مستيات ويكزيابير املاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى اخلو كريستوس سلز رأي اي تخنن نخا حسكا يزلقا يوت نات كايكونن ويتوينات كايوت مخنيات حات يعطني قدام نا كريستوس هو سلزو أننكا أي تخنن نخا على يسمع بتزل آخر نزا أمن نا يزل ألم هيوتا اللاتو كان موتنا بهيوتا ساقرنبر نا كناني نا فردي أي قربنيو بس بلكا دم يسوس هار إيو يسوس كريستوس ما فري والو وغن أملاح كوينو وغن سيطان وغن سب كوينو أمرو خان دامت أخساكا دامت أنفس كنزو والو أي كنن يا كريستوس ترى إلي والو حدا نغا تردأ متعاك زارو كله
تنبيت السياسة 40 سنة سنة 20 حموشن أنا إيه سل رأسي لي قبن كاز خول دهر حجي أيزكروني أملاخ هل سقريت هذا حدث كايو أيزكروني تيلو يرسع أي تيلو رسع وطرة ديكونس كم زرسع رسع وايو حساوي سيطان سبات حسوتي أم أملاخ بينو حق أن يخوين ترغبئو أيتو كونن كاب زلهم متسؤو سلام ناقاتكم ثالثاي لكريستيانات سيطان نموغا لتك أمر لفلاتا أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقل قلوتي بركدب العتعيتو زحزم أبقل أول منافت مجمري حدش يدخلنا لقزي ستك أمر لنبر مسارحي حسابي إذا ما لت نمنتاي حماء حاسبك نمنتاي تنكل حاسبك نمنتاي كفاء حاسبك نمنتاي حاتيات حاسبك بزبل نخرستيانات حموش ششمي بهم نقال يوم أغارنت لك مالتي بلوم نقال يوم جنا خاب حقيات كاي صرخان مالتي بلوم نقال قال يوم زي عبا خون كاي خاي بلوم نقال قال يوم ناي زرق منفس على كمبر نقال قال يوم كاب فصم سيطان اتيكا امبر السخاب فصم يا املاك تكون يتخلق انا من تاي تحسبيلو يساق يوم كنقركم زفطره 4 خاب حدس 4 قايلنا ابيل قتل حساب مسوتون حساب كابندا دكوان وي كابندا ادغي عدي كاتوم صو دلي خاتوم صي كونن ابزا ودقت علم سله زلهها نجدني حساب كمصاكا كحمبس وعلو ما كيتن كفن وصي كبل زخل سب كم زيله لك نجدنا ابزا ودقت علم حساب بعل خاتوم صو زي كونن حساب زور وركاب شيطاني جن يو واتي كول ابراهيم حد تعته صدق فتها عمطا صلاكا سلاذ غزي ابير حلف ابو صدقا بزيت حقوس قباكا كريستوس نصدق يفلطو نحاتيات كا يفلطو دمرو صدق خمس هونه انتي مريض كا تزارب انت تغبر انبر انتي حساب مصيك حاتيات ايكونن اي عدك ايون زبطرت 4 تقب حدس 4 قايل حساب مصي وانا ابيل قتلو املاح تزاربو اذا حساب زي ايلو هو كيتغبران كيزاربان تايدا كيت غزا يغباكا كميغرا جنا سبات حساب كابي وتم كاني استقبلوا ثلاثه ودخ مردعت الله بالسميس كولي وعلو اي كون يخل مو اي كيدني حقي سلاذونه كمال على سكاي كلاي قال ساينس عالم ودي سب كاب عرف كس كله 7% حماقي حاسب زلو لغبيو كلاي كاب زغر بك نغر اوه اذا حماق حساب بمص انسح الله بمبال اب نسح اخت نبريخه حاطيات الانيو ثالثاي كابلوم التحمق حساب حاسبني نو واي كتحسب يخا يسوس كسع زمت بيوت سع زلها حما حساب كمتيو كنت شوم نصو تراك حاسب دلي اتيل كاني ايدي كمبرلكا نسماي كتكيد تري كون يلن ابزا ودقت عالم يخا دلها كما يركا سعر تيلكا جن زز زمت اك حساب اي تغبرون اي تزارون تسعر لها مالتيو لذي ابي ليلو قايل اب دغلا تحساب حساب مت يلا تكبر دغص بك الله حطياتيا كنت غزا يغب اكا ايو انا البات دمصك حساب تزارب كان غير كان تهون كخ وغزي ابير املح بدل يقرب للي سلكا سلي خادي فسس 24 سعد زور دم سلا زلو نحوارها تنصح صقم يبلكان بزي مصك حساب كن ايتكنن زياده كله خا امونغو حسابن امونغو اردن دلو فلي كن لا ليو غبا مصحف كزارب كله خا لا قرنطوس 10 مراف 4 حمشن مس فلطت املاح زصار لعل زبل حيل كله نمئزاس كريستوس نمار كله انا تاي زت ارد اردي نفرسل انا اي بلالو حد ارد لو حد حساب له اردي كسرح كله بحد امني كونن بحد كلت 3 4 امني تدراري بخم سرح حساب ناب عبد سرح له مجدي قداماي قال اي سالساي معلتي انا تدغاغم انا كوما ساكيمس مصخا ارد خيت سرح كله افرسو اخا كما غير كتفرس زبل بمئزاس كريستوس نفرسو لي انايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوج كايو اذا ارز خاب هيوت كا تفرس يخد كريستيانا رابع عينت فلاطا طلع يسدو زي تبارك قالو مخنيات زي منغار زي مفلات وي بخال حساب تمص بمغبار نابنت سبات بخلطه مجدنا برخت هياتون تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلز صلخو سلز صمكو سلز غلغلكو برخاتي غباني زبلو اي اتونيوم لوقاس 10 تاع مش غاب حدث 30 كتر رايو اب غزاني رندي نوي حمت اغلغله كان دي اي بارخ اندي زبل سب اي نيرو غلغليوم بمبع لوقاس 10 شمونته انا خمس غوني دلو حقياتنيا كونكون كم كالو كاي كونكون كلتشع ابسو مني صو مني صلي عشر كاي هبي دبل
كاب صدقي دبال برغت ووت انا نفوت قال سبات نويح بمقل قالهم نويح بمبارما بغيتا نويح بمصلايوم بمصاموم تراي برغت كصبي يزدني سبات كاب برغت ترفو خينوم توم كانوات كا سلازي صمكو سلازي صلخو نويح بغيتا سلازي غبركو سلازي غلغلكو نا غلغلو شم سلازي بالله كم زغبا هو سلازي لهو اي بارخ نزول سبات يوم بتز غبركا يوسناي اي تبارخ بتزود كا ودقت اي تبارخ افيسون 1 3 قدامي بيتروس 3 9 غلاطيا 3 10 3 10 4 برخ دمص كريستوس بزبال اكل كريستوس يو تشكيمونا بيوت كا دمص اقوم ساعه خاطرخ بمبر بسناي كان بودقت كان بصلوت كان بمدق اسكان بصوم كان بمبلع كان ناب هيوت كا دمص برخت يل جن عين صوم عين صلي غص املاح يد لمارت ايكونن كن صومن كن صلن كا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املاح دلنا فقري نحزب املاح نرسنا زلنا ها نايم عباي دليت تديكوينو بوز مصغله فليخو بحجز ما هذا فطر يلن تديكون كريستوس نخوتي تسقلن بلالنا مستر برخت كريستوس يسوسي عبد خما ود قدلنخم املكتنا دو او املكتكم عمشاي سبات شيطان كا 10 ا كريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف كان قرنت اصحاب مش 10 شوعات بني كل حلف ازبل كل حدش كوينو ان قايدون عمد كلت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليب 3 شعات 7 10 دحري زلنا حدكو نابت قدمي دول اصبع عوت بخريستوس يسوس يغويل لهو زخدل دول مغدي كريستوس يبحال زلوه اب كريستوس كروخ بدل اخ كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مالو ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودك كايو ان العال حجها الو دفرحك منفس بعلو هوني ابو امرو حمصيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنوس خازغبا حقي نايت مالو بزي حدا ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابزعد تديت متن يركا ابتعد تديت نبر يركا اب سرح تديت اتو يركا از بزنس تديت جمرو يركا از بيت خسيان تديت خيد يركا اب سفرا تديت عين يركا مسكستو تديت غرابت ويدما تديت محزون يركا مسكستو زغبر كا جيغات تعسا غاب انت تحبتي زبل ازن نامص كساق كاي تفقدلو اب قدما يزلو يا عبي دحري زلو ندحدك غويلو خبلو اجو اجو شادشاي ازي بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرح زلوتن بيتني كابت زغر مكم زخونه يخنتن بيتكون النبيات كفرارح تجميرو كاب املاح كنزي مخانو نغركم فوت ويد ما منفس فرح ندحر دال حضركم كوينو كلاتيميتوس 1:4-9 املاح منفس تبعتن فقر راسخا مغز انبر منفس فرحات اي هابنان سله زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون حتسب مستفله خرعد زوتو تخوينو كاب املاخنا املاخن با املاخنا كورنا قالاي كاب حلمي شيطان حلمي طعمي تقملو سباتكم موتو ابو عدي حو حبتي ازمات كموتو يرئكم كدهو يخلهم كطميو كاب سرح كتبارروا كچنقو كتبعسو كغدو سبات كريهم كلهم مولو معنتي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكمكم زبلوا حنت قال اباي لو ملي سدد كايو اي سرحنيو املاخي ز حسب لي سناي تلكم فريسو فريسو فريس اي ترى ادو في ابيهر زعباكم ز حسب ابزي يدلو املي كلم املاح كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زياده كله كن حلم كبر بعتي بقس قداماي بلو مع تحسو زغب وعلك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كلتن بلو مع تحسو زوعلك كلاي اب ايو شابنا معرف حلم وايو شيطان حلمي يسددو سالساي سغا غازدليو ايو واتكو يهودا حدا شمونتن شعتن يحلمنا لنا ول الرخوصو اما قرشا غامات يوس حدا معرف اب كله اب زفتره 30 شعتن جميركم املاح كحلمي يلقى لذ كل حلمي امين ون مالت ايكونن كاب املاخنا املاخن با املاخن زيكونه كتفلطه بطعم يقلل نا حدا نجر 3 4 تداغاغا من تحليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسقال املاخ سنه تخوينو تقبلو زياده كلكن مبغسي ناتكا ناتي حلم زيكونه ازقالي ابزقال دويلكا نغو حلم كايو مستساكا قطر هنا نغو تزارب املاخ اذا حسب لي سنايبل تني املاخ خونيو تني كالك فرس اما قرشا دست بالبسرات علني نغرستانا دوغ ادمسل صلاي زومصو صلوتكا ايتملسن نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدونغو يلو يصلخو من زخون دولو ننبين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلخو مو شيطان
أبكبابيهم مليسو أنت أرت نجريو زارب زجبرن من أتو أنا زأمنكم متان كفرس بق داني أسأل استعسر شو شيء مسأتو سيدرق مسأقد دنيقول شو أتشعي تحوك أتلوه نتزأمنو متان كملسوه لازم دوبل أتتسأل خيو كلا أي كلا أي إخزي أبير أملا كم فقار زخون تقوله تتسأل سمع كم فقار يتسأل خيو شو جبره سال سال زيادة خل لجن أنتو دوم جخم قال أملا كم فقار أملا كم لب أملا تسأل خا سلزف كركاي متحرك زارو كله الأزار ميتو نجيره نو يفكره نبره مدم جوي إزيل عنده دوم جكاسي يفكره كله مالتي هنات علي إوازي كون إخزي أبير سي كم بعل ساميل كم دانك سأبي إرشبع علاتهم زي ود كبت سباق تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سندراهيلس اللي إيوازي كون إخزي أبيرسي إسرائيل جبت عند بحالا كارتا أب علم دو كبلي إخزي أبير أملاخ نيسا أبراهيم إسرائيل حمشان عمد كدونجيو خلوا زرعه أمليو أجوخاتكم أنت دونجيو مدري نجوز سباتن كابخون كابت ألوتكم دول لدو أنقوا دونجي سلام هيوات كازلوت ناب كريستوس أمنت عميق تمرت مسحاف قدوس كيف رنك تمهارو تدليو بغلطة مقابدي تمرتي كتكاتاتولو تخيلو اتقدم عي بمقابدي ايميل ناب kevronministryschool@gmail.com ناي ممهار دليتكم مسلاعكم بدمتن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسدادلكم اتي كال عي بمقابدي دحرقز kevronministry.com@com بممزقاب كتمهارو تخيلو نزبلة حبيتا أب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميون فلتأتك على الأملاخ زحزت ورحاوي تمتحيت برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسونا سلام كما يتنحكم كبرات خطات المدبنا متحق قدس كزارب كله او قبر حوارات عصر تشعته كست فقد عسرا بفلاي كافقد عصر تاريخهم كم زيلو نخل تعمد قال املاخ ندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاخ ندا تزرقحه ندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوت معناته قال املاخ زاته وانت زرقحن اماني الأملاخ زاته وانت زرقه عند قطر كتما هاجر برخت زي أبير عسلا إمه سكهم زين كبر قالوا سير بعد عصر الشيء إذا نبغاكم تنقرد بدابي نبلدك يا قطكم كم زين بب كبروا أبلدك يا إذا نبرتك أباكم كم زين بب كبروا إزميلهم قدسان سكهم زين كبروا أبيتي كتكاتا تقول كابز حلف بركت بولا عمتات نوح عمتات سنحة مرتن بحجة أب صباح اللوك فيديو متان كم تصحكم تتبارخكم الخالوات متان كم تصح أبتحت زلا أبيتيوب أبوستل حنش منكم أعطيكم يس أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب جيبك أيح ملكة أو أوا بأقوغ أخمت أكم كحبركم مالت أبقلنا دلا دول نوتيفيكيشن متانك متانكم تادول كاتفاتوا نوزحات نبرخات كخوني لكم تأمينكم بروخاتكم تباركم